ای اوچا جون یکی بغالتون همه گاو جوشیدگی تا برنامه همه جوشیدگی یگونه تیت ناز کرد استرف من ناز نمیم میترسم من زور زده آمدم ناز میکنم باش نه نمیتونم او سر ریگا کنه بگه اوی اوچا جون میجون بابخی من گفتم که من نمیتونم گوه کده نمیتونم دلم زده با خدا نمیتونم میتونی قسم نخم میتونی او من میترسم آیو جان بریدی نه دیگه نکی برنامه تا کشتی آدم را نه نمیکنم نه اگر برنامه تا تماشا نکنم نمیکنم شبنم صابری ترانه زیبایی را در وصف زیبایی خود اجرا کرد و پس آن جایزه گرفت. چی جایزه؟ تا آخر ببینید. زلفکام کجکه نازکام عجبه نبودی عاشقی آمی عاشقا بدارن برای شبنم یک قرصک پرموج رو دریغ نمیداریم. راستش رو گویم من برنامه شبنم رو تماشا کردم یونیورسال لیدی رو تماشا کردم و فقط یک چیز رو فهمیدم دیلافروز من فهمیدم که همین شبنم تماما برای کاری دهنی است نمیتونم نمیکنم نمیخواهم نمیتونم باری نمیکنم اول بوده که جون نمیخواهم با نمیتونم و نمیکنم دنیا رو خورد ولی در اصل خیلی زحمت کشید خیلی کوشش هم کرد خب شبنم بانم به شما یک سوال داشتم از همه لحظه خاطرماندترین در ثبت این برنامه کدام بود؟ گاو جوشی من هم همین رو گفتن بودم نه دقیقا بگم من بودم همان روز شبنم با هم بودیم وقتی ثبت این برنامه با هم بودیم از همه لحظه خاطرماندترین برای شبنم قپیدن پیستان گاو بود چخیل فریاد کشید و داد گفت وقتی که پیستان گاو رو قپید خیلی پیستان از ملایم خوشروی کلان ولی چرا میخندید شما خیر دوستان عزیز حالا برای سپردن جایزه یونیورسال لیدی در نامیناسیای خیلی زیبا است بگذار نامیناسیا رو مهمان عزیزی ما بگوید از روی همین نامیناسیا حالا جایزه میگیرد شبنم برای سپردن جایزه با کمال احترام ستاره سینما و تئاتر تاجیک هنرمندی برجسته و کبیری تاجیکستان و اتحاد شوروی زن زیباترین ایکونا هنرمندی خلقی تاجیکستان ارتیستکای نمبر 1 گلسرا عبداللهیوا را دعوت میکنم تشکر زیاد این دختری من امروز تنقید هم کردید ولی اگر اجازت باشد خوبی های شبنم جان را من گفته دیم اولا اینکه دخترکم را من میبینم سلام علیکم مبارک شود ما در فیلم محراب مادر شبنم جان را من آفریدم من گفته میتوانم که به هر دخترکی با حیا دخترکی با معنی با عقل با مهنت همین خیل گپگیرک و من گفته میتوانم که بهترین فرزندی من بود امروز به من میسر شد که به این صحنه بلند برآمده من سخن کنم با فرزندکم دخترکم شبنم جان امروز بهترین تحفه را تقدیم میکند مرحمت مبارک شود بهترین مبارک شود مبارک شود مبارک شود مبارک بگذار
همون دختری که من میدانستم تغییر نیابد وای با مال حال آغی این همش گذرنده است ولی این هنرهای بهترین را میداند بگذار همیشه همینطور باشد سلامت باش بچه جانم سلامت باش شبنم از روی پرتماشابین‌ترین برنامه یونیورسال لیدی و دیپلم بانوی کارگریز سرفراز گردید. مبارک شود مبارک شود سلامت باشید. برای گلسر عبدالله قرشکی آبدار سیراب روداب تشکر. سلامت باشید. سلامت باشید. آخرین پایه را در سال 2019 انیسه عزیز در دهه زرنیسار میچیند. اینجاش خیلی میبره نه؟ بهترین دل نشینی چه شیرینی و نمیرم برای تو نمیتونی و باش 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 خدا گیره کاراتا سوزانده ایت ماره رنجانده دیلی ماره درد غما در سر نگیت نامی ماره انیسا سپاس. محبت جان خوب مبارک شما. خب انیسه بانو در برنامه از عهده همه کار برآمد ارزو. وقتی که از عهده همه کار میبراید میگویند من بسیار در تشویش میافتم. همه کار این معنای خیلی وسیع است بچه ها نه؟ آرزو دل و نیتی به ذکر کردن لازم نیست. انیسه رو با چشم پر از مهر خالصانه بی‌غرضانه نگاه کنید. بله اما نمیشود. پس به جایزه رو میسپاریم. برای سپردن جایزه یک جوانمردی بسیار قد بلند دوستی عزیزی ما دیرکتوری کوخی سروش ظهور شو رو دعوت میکنیم. ظهور شو یک قرصک با افتخاری ظهور شو میزنیم. ظهور شو مرحمت ببید. салому алейкум ҳозирини гиромӣ соли нави мелодӣ меомада ба ҳар ёка ки шумо азизон муборак бошад бигзор соли пурфайзу пурбаракат барои ҳар яке мо шумо бошад абаҷони азиз ҷоиза муборак бошад воқеан ҳама арзандае зеро барноматонро мо тамошо кардам ки аз уҳдаи ҳама иҷроҳои барнома баромадем муборак бошад گروه ایجادی ما بعد از تماشای برنامه انیسه به خلاصه اومد که او را همچون بانوی خواجگیدار قدر کنیم. دیپلم بانوی خواجگیدار به انیسه عزیز سپاریده شد. سپاس انیسه. تشکر. یکی از اشتراکچیان بسیار فعال این لایحه تاتیانا کاستنکو است که اینک با راهروی سرخ ما با یک پیراهن بسیار جذاب میپیوندند. یک گل دختر بسیار زیبا از تئاتر استودیوی پدیده که از روسیه مخصوص برای آموختن رقص ملی تاجیکی آمده است. سلام علیکم. خب چخل شما؟ درست. Хама Галай. خب خما گلای باز. Боз лучше всех. نسرین چخل؟ Сос. ساز. خب شما امروز اومدید که جایزه بگیرید؟ Албата. خب این باوری از کجا است؟ از کجا میدونید که شما جایزه میگیرید یا که نه؟ برای کی در برنامه ما بسیار کامنتاری خوب بود. همه آدما مرا
تعریف کردید. یگان کامنتاری بد نبود. برای این ما فکر دارم تو що مردم تاجیک مرا دوست می‌دارند. بسیار خوب، بسیار خوب. من مطمئن هستم به این حرفای شما، چون میدونم که همه وقتی بعد از برآمد تو رو تعریف کردم و گفتم که چقدر دختری صمیمی است. و امروز من امید دارم از جانب حکمانی برنامه که یک نامیناسیون خوب واسه به برآمدت میدهم به تو. رحمت. در کشلوک یگان بار این کار نمیکنم. شهر آمدم در شهر میکنم. Вот это хайот. برای بخری همه جوگوری ما میکشم ده. А почему шумо боло нест? Не! Шумо даркор! Анна, офарин. Рекорд задести дар барнома. Даркат поча. Офарин. Бужик. Ма офарин. Ана, ки бужик шахали ке. Гол мара задеста. Ду бор задеста. Гол вақте ҷӯшидан ду бор туро зад, ту травма гирифтӣ. ин беҳтарин тухфа барои ма ай бахриддини сабур. Рахмат. Браво. татьяна Костенко пеш аз гирифтани ҷоиза як рақси зебои тоҷикиро дар саҳни маросим иҷро кард.
Офарин. Аплодируем, дорогие друзья. خیلی مهارتی بلندی رقص و این همه به شرافت یکی از استادان گرامی قدر استاد صنعت تاجیک معلم عزیز هنرمند مردمی جمهوری تاجیکستان شرافت رشید است که اینقدر زحمت کشیدن و این دختره که ما را اینقدر مشق کردن ترهیزی کردن همراه بله اینقدر تمرین کردن از دخترای تاجیک کم رقص نمیکند نه؟ بله و سالیستکا هنرمند تئاتر پدیده تحت سروری استاد رقص هنرمند مردمی تاجیکستان شرافت رشیدова و وقتی که ما تاتیانا میگوییم تانیا میگوییم تانیا باز نسبش کاستینکا فکر میکنی که تانیا کاستینکا با رقص تاجیکی با رقص ملی تاجیکی هیچ نمیتواند یک چسبایش پیدا کند ولی شما خودتون دیدید سالی 2025 است یک شرط آزمون ما همین است که پیش از سپردن جایزه باید 25 بار چرخ زنه در جایش Таня. Вы перевести или вы поняли? Все, мы посчитаем, и она будет импровизировать 25 раз она должна крутиться на этой сцене. Так? Як ду се рафте? Як ду се чо? Панч, шаш, хаф, хаш, но, да, ёзда, возда, сезда, чорда, онзда, шонзда, абда, ажда, нузда, бист, бистуяк, бистуду, бистусе, бистучор, биступанч. سری من چرخ زد باور کنید بعد 25 چرخ زدن من یک جایزه رو با فکر 3 جایزه میبینم. خوب عزیزان دل برای سپردن جایزه نازنینم رو دعوت میکنم عزیز دلم رو دعوت میکنم هنرمند خیلی نازک ادا رفیق بهترین انسان نجیب مولانا نجمیدین ستاره سینما و تئاتر تاجیک ارزنده و محبوب مولانا یکم سوال با گوش موپایکر حاضر چی گفتید؟ موپایکر چی؟ من گفتم که حاضر برآمدم یگان مشت میزنم ارزه همه میشناسن همه میدونن با عنوانا با سراغای خانهاشون مولانا از دست جناب عالی دارنده جایزه به نام ابو عبدالله رودکی همینجا به معرفی نکنید کجا به معرفی نکنید من میخواستم که شما جایزه رو سپارید بعد از دستتون گرفته بوسه کرده گویم همه عنوانها رو یک به یک ولی شما شتاب کردید عزیزم گویا که من شما نمیشناسم خیلی خوب میشناسم برای سفید کردن خود صبر کن ای گل پسر از خورا حلوا می شود کمک صبر کردن در کار در زندگی باشه این اگر نفر دیگر نمیگو هیچ وقت لبم وا نمیکردم بهترین عنوان دوستم نمیدونم بهترین عنوان میدونی چی است؟ عشق من است عشق من دوستت میدارم از این زیاد میشه و دیگر باشه باور کردم گویا که من هم گویا که دوست داشتم تمام شوخی میکنیم یا میبوسم عزیزم تمام از من مکسیکانسی بود دیدی پری چه خیلی انسانی هستم که بوسه رو دوست میدارم من رو میبخشید خانم ها رو دوست میدارید تانیا جون ما همین جوان کو فراموش کرده معذرت میخوام برای فکر میکنم سخن به درازا رفت اما جای آدم باید که اصلا یک کمک درک دهد اصلا با انگوش نشان نمیدهم اصلا انسانی که باید همه چیه داند سلام و درودی به پایان آمدی سالی مر و همه امان مبارک باشد باز یک توی دیگر میدانم که مر در اصل با مر اگر
نرسیم ما کردور نیست و مار هیچ وقت بیمار نمیشود. برای همین در سال 2025 با یکی شما، با خاندان شما، با خویش و نزدیکان شما، با همتون پیش از همه تنصیحاتی هر نفری که اگر یک درد پس سر کرده باشد با امر پروردگار باز از بالین خسته باشد به قدر تنصیحاتی میرسد. نفری که یگان درد وزنی نگذرانده است هیچ وقت به قدر تنصیحاتی نمیرسد و وقتی گپ میزند همه اون گپا دروغ است، فقط گپ است. برای همین همه شما تنی صحت، عمری دراز، رزق فراز، خانه آباد آرزومندم و عرض سپاس خیلی و خیلی منت دارم از بحردین جان، از بحردین عزیز، یگانه نفری که همین قدر چاربینی ها گذشت، یگانه نفری که همیشه و همیشه قدر هنرمندای میدانم، هنرمندای دعوت میکنم، بحردین و کمانده بحردین است. هزار تشکر بحردین جان. به خدا همچون انسان پیش اکثری تعظیم فرود میارم برای احترام ما به جا آوردن. با هنرمند مبلغ در کار نیست. با هنرمند فکر میکنم تمام چیز و چاره دنیایی لازم نیست، فقط احترام و کفگویی در کار است و همون به جا آوردن. هزار رحمت جان. اما میدونیم چه با شما قرارداد بندیم در مسئله همکاری، یعنی برای شما پول در کار نیست دیگه. اصلا ارزو جان با برنامه دعوت کردی یکم بر مبلغ پرسیدم، نه برای که من هیچگاه مبلغ بالا نمیکنم، انسانیت بالا میکنم. تمام نویسید 3 کلیپ داریم، 2 فیلم باشه تو وقت جان در رمان دارم همیشه در خدمت. ثبت کنید بچه های نواربردار، ثبت کنید که در دادگاه من این نوارها رو میبرم و اثبات میکنم. نه من آنقدر نامرد نیستم، من صورتا زن باشم باطنا مردم. در دادگاه کم میزنیم سود داریم. تتسانه نازنین اجازه هست؟ از صدق دل تبریک میکنم، از صدق دل تهنیت میکنم و میدونم که از شهر دور آمده برای مکتب رقص تاجیک آموختن. عرض سپاس به والدین شما، عرض سپاس به خود شما و عرض سپاس به معلمه عزیز و مهربان که تمام نازکی های رقص به شما آموزاندن، به شما یاد دادن و طرز انگشت جنباندن، لبخند زدن، با ابروان، با چشمان کار کردن، اینا نه هر یک رقاصه میتوند و نه هر یک فرد تاجیک و اون اشوه و نازی که شما میکنید. من خودم زنی تاجیک هستم، شاید که همین اشوه و نازی که وابسته به همین رقص است، به همین ریتم است، به همین موسیقی است، شاید که از خودش نبرم. اما صد تشکر به شمای عزیز و هر فرد غیر تاجیک در نظر دارم، هر فردی که به میهن من، به رسم و آیین من، به زبان من، به فرهنگ و هنر من ارج میگذارد، احترام میکند، سر تعظیم فرود میارم. براو. جایزه مبارک باشید جانم. تاتیانا برای صبر و طاقت کردنش در تمام شرطهای برنامه با دیپلم بانوی پرطاقت سرفراز گردانیده شد. یک عمر من بار گران زندگی را برداشتم. این فخر است آرزو جان. به کی رو میبینم؟ من چند روز باز مینا رو سرزنش میکردم که چرا تو فعال نیستی، چرا تو وقت اخیر در تماس نمیبروی، چون برنامه مراسم جایزه گیری است. سلام علیکم. شما درست؟ خوب تنج خوب بالو. خب سال نو شما مبارک.
خب مینا اگر اعضای حکمان می بود با اشتراکچونی همین برنامه با کدامش بهای بلند میداد؟ با خدا. البته که با خدا. خب درست خوب. امروز مینا رو در استیج با یک ترانه نو و گرفتن نامیناسیون میبینیم که از روی کدام هنرش قدردانی میشود از جانب اعضای حکمان. نه همش سورپرایز است. خوش آمدید به برنامه. مرحبا. خب تماشاگران عزیز باید بگویم که مراسم جایزه سپاری برنامه یونیورسال لیدی در همکاری با شرکت وطنی نورابیس، چایخانه سیاه، بیتا چای و مرکز کسمتولوژی اثر منظور شما میگردد. تشکر میگویم به همه سرپرستان و شریکان این لایحه. لکسی میتونم کو؟ بیمارم ایداخی در طور سرم چه میای سودگی بدم یادم داد استبنم همه دم بین 5 minut خمیر کنم من نیم ساعت شدی خمیر هیچ نکی سخت کنم یسکون بسته اسمه داره؟ در ده شوهر کردن رو چی بانه؟ بشوخی اگر نمکنی محکول شو شوه نه شفم دی اونا уже بچه دهوتی که پرتوف تستیان من کدامه در اینستاگرام میفهمه با بابا بتن که توگوری که دستم یا نه ای نمیچسبه دیدی بی بروی می اما میتونم همین جوش اگر که پرتوین کو در منتج نبرین مینا هم با یک ترانه خیلی زیبا قلب ها رو به شور آورد و بعداً جایزه گرفت. بیا کم کم بیا کنار دلکم بیا بیا کم کم بیا قرار دلکم بیا تشکر زیاد تشکر شما امروز بسیار از داری هر یک شما شادم و همه شما رو با فرارسی سال نو تبریک گفته تا می خوشی های زندگی رو به شما خوانم زنده باشید جایزه مبارک باشد تشکر زیاد مینو عجب امروز لباس زیبا پوشیده است آفرین احسن ولی از روی برنامه یک شرط دیگر از مینو باید اجرا کند بعد جایزه میگیرد اجرا نکند جایزه رو نمیسپاره آرزو جان مینو تمام شرط رو اجرا کرد در برنامه سیناری همین خیلی است من از پیش خودم چیزی نگفتم ببخشید از روی سیناری کار میکنیم از سیناری یک قدم بیرون نمیمونیم چون که باردیم به غضب میآید شرط چنین است برای گرفتن جایزه ما میدونیم همه شما که توسط موسیقی زیر موسیقی همه ما و شما رقص میکنیم حتی آدمانی که به رقص علاقمندی ندارند با موسیقی رقص کردن میتوانند ولی شرط این است که مینو به موسیقی رقص کند به موسیقی شاید با کف تحت رقصی چی خالی؟ هر خیلی که نباشد رقص مار است آها شاید کفکوبی های تماشابینان باشد نه بیاید خیلی میکنیم دلافروز خیر روزیم بگذار با قرصک باشد اما این قرصک باید یک ریتم داشته باشد همه شما نمایندگان عالم هنر هستید یگان ریتم رو بگیرید و قرصک بزنید مینو رقص کند چی گفتید؟ 1 2 3 بله رقص تاجیکی بلندتر احسن احسن براو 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 جایزه رو حلال کرد نه؟ من تیار بودم اگر میافتیدید در حال میداشتم یک گاوی دیگر هم بیارید میجوشم بازو منتظر بود که میافتی و در حال میبردارد خلاصه برای سپردن جایزه به مینو همین گونه یک بانوی خوش سلیقه را دعوت میکنیم باز هم یک ستاره تابناک و پرجلوه عالمی سینما و عالمی تئاتر به همتا به نظیر از همه مهم رفیق جانجانی ما پیکر یورا و هنرمند شایسته تاجیکستان عزیز دل ما السلام علیکم اومد سال نوی 2025 به همه مبارک باشد سال مار است و مار بسیار خیرتمند است گرچنده که زهرم داشته باشد هر یکی ما زهرک خودمون داریم ولی نوابسته به این وقتی که من این برنامه رو بسیار تماشا کردگی هستم و هر یک خانومی که در این برنامه اشتراک کردن باور کنید
лаззат бурдам. Офарину аҳсан ба ҳар яки шумо. Миноҷон ба ту, Меҳринигор, Фирӯза, Шабнам, Ана, Гулбаҳор, яъне Татьяна, яъне бовар кунед, уно қаҳрамонӣ кардан ки дар қишлоқ гов ҷӯшидан, тапа кардан ва болои сарашон афсӯс ки хуштоманд набуда. Агар хуштоманд мебуд, шояд вай кор дигар расм мегирифт. Аммо бо вуҷуд, Минои азиз, ташаккур барои ин зебогият. Аввалан ба Худо, пасон ба падару модарат. Ташаккур барои ҳунарат. Илоҳинам анами ҳунари ту на танҳо дар Тоҷикистон, балки берун аз Тоҷикистон ҳамаро мафтун кунад ва умедворам ки пешсаф бо пешсаф мешавад. Хуб, ҷоиза муборак азизам. Маромад. мо ман медони аз чӣ хавотирам. ҳатто дар сомонаи иҷтимоӣ боз бигзор як қарсак занед маро бибусад. мегӯянд моҳпайкар ёрова орзуи Стоевро бусид. На акнун баръакс мешавад, орзуи Исоев бусид. мино на танҳо дар барнома, балки дар зиндагӣ ҳам хеле духтари меҳрубон аст. ба ҳамин хотир дипломи Бонуи меҳрубон ба ӯ супорида шуд. муборак бошад. яке аз стоматологони беҳтарини Тоҷикистон бо як пираҳани бисёр зебову ҷаззоб ба маҳфили мо меоянд. Здравствуйте, добро пожаловать. Салом алейкум, Гулнора Бону. Хуш омаданд. Мутмаин ҳастем ки дар соли 2025 бозам ҳамин лабхандҳои зеборо ба якояки шумо ҳадя месозад. Хуш омаданд. лаҳзаҳо аз рафти сабти барномаи Universal Lady. ай мурдме ома ларза гирифтай я бақувват то бута маскара бурора خدای بخفت تو بوده مسکر برو تو دیگه برای چی اشتاد چی؟ ای گویا که من کردم ما هم دو اینجا مسکر بگیرم اگون علافه اگون چی نمیتونی شخصی مرا بیسونی گونه کنم مونده شیدیم اخی شرطی برنامه آدم را کشتنه دوخکشی قینای ایش قینای اوش قینای کدام کرو شده؟ دندان کنی اوپا ای سوختم چوی هنرات نمی تعریف نمیکنی در ای ممکن نیست موده عموما موده ممکن نیست барномаи идонаи Бонуи пурҳунар бо иштироки Гулнора Муҳаммадова, яке аз дандонпизишкҳои беҳтарини шаҳри Душанбе, шоми шанбе дар канали Пешсаф. хуб, дӯстони азиз, Бонуи ба дасту панҷа ҳамин тавр номгузорӣ шудааст. номинатсияи навбатии мо Бонуи ба дасту панҷа яъне чӣ? хуб, бонуи ба дасту панҷа ҳамагон медонанд ки бонуе ки пухту пас, рӯбучин, ҷомашӯӣ, хуб олуфтагӣ, покизагӣ, ҳамаи кор аз дасташ меояд. вале ҳоло замона дигар шудааст. Бонуи ба дасту панҷа гуфта дигар чизҳоро шахсан ман мефаҳмам. хеле хуш омадед. қарза шом бахайр, хуш омадед. фаҳмиши ибораи Бонуи ба дасту панҷа каме дигар шудааст. ҳоло мегӯянд аз панҷ панҷааш ҳунар мерезад, аз ҳар ангушташ ҳунар мерезад. як сторис, ду рилс, вайн, ҳама ин дар сошиал медиа пешкаши мардум ана ҳунар. орзуҷон, ин ҳунарро на танҳо занҳо, балки мардҳо ҳам метавонанд ва доштанд.
ولی اکنون مردها هم دارند گاه با نامهای فیکی نامهای خود را زنانه کرده می‌دارند و هر خیل. خلاصه میدونم این رو، اما بیشتر ایراد میگیرند با بانوان که بانوان باید نداشته باشند صحیفه در سوشال میدیا. ولی ما امروز اینستاگرام علاقه خودش پیر شد، ولی دلافروزی ما نو همین امروز اینستاگرام کشد. ما پیر شدیم و عشقمو ناغنچه کرده عشق ما پیر نشد. و اینستاگرامی دلافروز از همش حالا فالوور ندارد، تماما فالوور ندارد. نو شدیم، یاد دادیم که این پوبلیکاسی است، این ریلز است، یک تا خلاصه راجع به اینستاگرام دلافروز گپ میزنیم. کمک بعد جایزه رو به شما میسپاریم. دختری زیبا در اینستاگرام می‌دارید با حروف لاتینی دلافروز خطچه پایان ستاره و دو تا خطچه پایان افیشل. همین است صحیفه رسمی دلافروز. روزهای نزدیک عکس‌های تازه‌اش رو با همین پیرهن زیبا، با همین چهره زیبا حتما نشر میکنیم. دلافروز خطچه پایان ستاره و خطچه پایان افیشل همین است. رقم تلفنی دلافروز 112. از این بعد دلافروز مثل سالهای پیشین با همین لبخند زیبایش، صدای برایش، آواز اینا تکرارش زیب دهنده محفل و چرابینی ها و خوشحالی های شما می شود. اشاره به تاجران نامدار کشور تاج کریستال، نورابیس، دیگر و دیگرها. اشاره خیلی نازک. خوب دلافروز با ماست، ولی در کنار دلافروز امروز این دختری زیبا تمام دندانهای مرا بکنید. راضیم؟ شما هم راضی میشوید چون این دندانهای زیبا رو بکنید؟ خوب، حالا از روی نامیناسیای بانوی با دست و پنجه این بانوی نازنین جایزه میگیرد. حالا برای سپردن جایزه با کمال احترام زیباترین بانوی تاجیکستان، بانوی تناز زیبا که گاه او رو گوگوش تاجیکستان میگفتند، گاه دیگر عاشق چشمهای شهلایش میشدند. ولی اگر میلیون نفر عاشقش هم بود، او فقط عاشق هنر بود و هست. هنوزم عاشق هنر است، عاشق زیبایی است، عاشق زندگی است. ستاره تابناک سینما و تئاتر تاجیک، ارزنده بهترین ها، هنرمند مردمی دلبر عمرова. ассалому алейкум дӯстони азиз, бародарон, азизи дили ман, бародари ҷони ман, орзуҷони ман, дилафрӯзаҷон. ман ҳоло нишаста ба хотир овардам ҳамон рӯзҳое ки шуморо аз бо воситаи телевизион тамошо мекардам ва он вақте ки шумо набудеду ҳозир шунидам ки шумо ба чунин рӯзҳоро аз сар гузаронидед. дар дилам гуфтам худоҷонам ба ин духтар саломатӣ ва умри дароз биде. талаб кардам аз худо ва боварӣ дорам ки албатта шумо ҳамеша бо мо ва сиҳат саломат мешавед. ва ман фикр мекунам ки мо аз кӯдакӣ аз духтурҳои дандон чунон метарсем. ҳама духтури дандон ки гуфтанд тамом, ҳамон рӯз дар хона як намедонам як вазъияти хеле ногувору фоҷиаовар аст. ва гулнораҷон чунон зани зебо, духтари зебо, нозанин бо ҳамин кори мушкил сару кор доред ва дандонҳои мо бар ин одамҳои аллакай сину солаш рафтагӣ ва шумо ба мо ҳусн мебахшед. ва ман шуморо аз дилу ҷон табрик мекунам ва боварӣ дорам ки дар оянда боз бо техникаи нав чӣ тавре ки тараққӣ кардааст, боз моро зеботар мекунед бо ҳунари худ. Ташаккур.
مبارک باشد. جایزه از روی نامیناسیای بانوی با دست و پنجه در مسئله ستوریزول پوبلیکاتسیا گلنورا جان معلمه تشکر گلنورا ارزنده سپاس بر شما تشکر زیاد مرحمت تشکر خوش آمدید. خوب توجه میکنیم به اکران دوستان عزیز. موضوع چوره و که دنیا میشناسد اشتراک میکند کودکیاتی در مونه نیست مگر مردک بوره اگه به اینم یا کی کوفته ما دایت چوی داره که ایده با قولی که چوش کسلده میکنه. اوپا ما بسو ترسیده هستم دکی اگه در طرفی من آیا یک از گفت اگه بسه جورگی و اشنوگی نکی تو زن شمانده من استی. دوستان عزیز چمپیون جهان بانوی قوی اراده گردآفرید عصر 21 تومریس قرن ما فخر ملت دستاورد ملی مغزونه چوریوا مبارک باشد. با چمپیون جهان در روی یک صحنه ایستادن این واقعا افتخار است و با چمپیون جهان جایزه رو میسپارد چمپیون صحنه زن زیبا به همتا با لبخند زیبا عزیز دل ما ستاره آسمان هنرمند مردمی تاجیکستان که من همیشه میگم ارتیستکای خلقی تاجیکستان حیاتوی مومینова اینا بین فرشته ها آمین کرده از شدم گفتم که بعدی سالی نو میبیم موضوع من خراب میکنی مشق میکنم نمیدونستم که ما جایزه خودت به میسپارم. درود و سپاس به همه حضور داشتگان. راستی من همین برنامه تماشا میکنم و وقتی اینجا مصاحبه از راهرو سرخ گذاشتیم گفتن که شما با کی آواز میتید که بسیارتر دوست داشتید. من اونجا گفته بودم که مهرنگاره. برنامه خیلی خوب برنامه خیلی حاضر ما به قدرش نمیرسیم لیکن در احیا رشد و حفظ هنرهای ملی در تشکلی در تربیه نسل جوان انا همین برنامه خیلی و خیلی سهم ارزنده دارد چون دخترای شهر دهات را زندگیش میبینند هنری نانپزی گوجوشی همه این چیز را از همین برنامه توسط همین برنامه یاد میگیرن و وقتی موضوعه میدیدم که همین کنده میکفاند و قروتاب میکند تا حتی نبیرچهای من گفتن که واه این بکسور میتونست است بیبی میگه این اوقات میپخته است چی بینی؟ مبارک شما. میخوام همه دختری تاجیک مثل شما هم باشد در همه سمت هنرشون پایدار دست بالا مثل موضوع ما برجسته باشد. مبارک شود موضوع جان از ته دل تبریک میکنم. خوب جایزه رو میسپارم. موضوع چوره و با دیپلم بانوی تهمتن سرفراز گردید. مبارک باشد. سلامت باشید. خوب مرحمت رشته سخن را با چمپیون جهان افتخار ملت تاجیک مفزونه چوریوا میدیم. سلامت باشین. در زندگی خیلی زیاد جایزه گرفتم. این یکم جایزه است که در بین صنعتکارا. سلامت باشین. مهرنگار چطور فایده کرد. قطعی صنعتکارا سر کردیم رولیکارا
ҷоиза зиёд шид. Саломат бошед. Ай вақт ами фурсат истифода барам ба бародарам Баҳриддинҷон, кам зашита дар кор, дар зиндагӣ. Агар иҷозат боша, як боло меомадем ки менеҷер аму пирчаткои боксёрӣ мара биёр, лозима ай дар оянда. ана кор ранги дигар мегирад. ё Баҳриддин мушт мехӯрад, ё Орзу Исоев. дастпӯши мусобиқаи бокс. Занҳои мо кам дар табиат аму хуншон доранда ҷасурира. Эҳтиётани кардан лозим. Саломат бошед. Саломат бошед. Як афкуби барои чемпиони ҷаҳон Мавзуна Чориева. саломат бошед. Мурак бошед. азизони дилчун, ҳамеша таваҷҷӯҳ мекунем ба ин тараф. Хуб таваҷҷӯҳ ба монитор. намечушум маягам ана диди дили ҳами гов ба ма сӯхтаси ҳами духтара ғам натен мегам ин гова бима гуфти ма гови шохдор метарсим да вақти тарсидам бо шохдор оварда ма рафтем ба номи худо субсирхши акай барди назаната мара бизана мара буги бакра назана бигзор мара бизана ҷабиё хуштомани ма мара мегуфт ки нахтак намедонам барои чи ҳамтаре мегуфт бо тайёр кардани ду тапак баҳояшро ду мемонем ва мегузарем ба бахш бача аги гов ризват накардам дӯстоманам халида худамро тайёр кардам ва ман рафта мондам майлич май нахестам омадам корои бамаза кардестам осия ҳам таронаи нав иҷро кард бо номи сеньорита. بیا بیا به حال ما مال ما بله بله مال ما توی پر بال ما خماری داری تو دیدار ما осия пеш биёед. пештар тинҷи аст орзуҷон имрӯз вазифаи сканерро иҷро ҳоло кардааст. Дилафрӯз сканер кардааст. ҳоло тренд шудааст. бачаҳо масалан ҷавононе ки инҷо нишастанд толори варзишӣ мераванд, гардан мезананд, китф мезананд. осия чарх занед шумо? осия ҳам ба фикрам мезанад. хулоса хеле зебо аст, бизанед. ҳоло ҷоизаро ба осия месупорем. осиябоно машқи ҳунар мекунад, машқи овоз мекунад, бо нозу ишва ҳоло ҷоиза мегирад. ҷоизаро месупорем ин лаҳза ба осиябоно ва даъват мекунем хонуми зебо, гиромиқадр, меҳмони азизи мо Шаҳнози ҳамдамро, роҳбари ширкати Тайрон. Шаҳноз, хуш омадед. ҳеҷ тағйир наёфтед. шодоб, ҷавон, ҳамеша зебо. ассалому алайкум меҳмонони гиромӣ, ҳозирини қадр. аввалан мехостам ҳамаи шуморо бо соли нави 2025 меомадагӣ табрику муборакбод гуфта ба шумо тани сиҳат, саломатӣ, бурдборӣ дар корҳоятон, муваффақият дар ҳамаи корҳоятон орзу кунам. акнун осияҷон, муборак бошад ҷоиза ба шумо. барои шумо дар корҳои иҷодиятон муваффақият орзу мекунам. дар ҳақиқатан ҳам арзанда ҳастед, арзандаи ин ҷоиза ҳастед. ташаккур. мехоҳам таманнои он дорам ки қуллаҳои баланд ва ҷоизаҳои байналмилалӣ сазовор гардед. мо бо осияҷон ҳамкории зич дорем бо ин касам дар сомонаи оила тиҷӣ. ба ғайр аз оне ки ман роҳбари агентии рекламавии Тайрон ва роҳбари сомонаи оила тиҷӣ ҳам ҳастам, мо бисёр ҳамкории зич дорем. зинда бошед. як бор дигар ҷоиза муборак бошад. ташаккури зиёд. соли наватон муборак бошад. Шаҳноз, ташаккур. шумо ҳам дар пешрафти ҳунар ҳиссаи хеле арзанда доред. Шаҳноз ҷон,
اوسیا با دیپلم بانوی ارک سرفراز گردید. مبارک باشد. قربانی شما. مبارک شود. مبارک باشد. مبارک باشد. اوسیا خوش شد. مبارک باشد. زیبا. Very good, very good. Very good. باید بگوییم که ابیگیل که در تاجیکستان با نام گنجینه میشناسندش بسیار برنامه زیبا رو انجام داد و بسیار یک اشتراک زیبا کرد در این برنامه و امروز میبینیم که با یک پیراهن بسیار زیبا به خودش خاص استایل اومده است. Вы отлично выглядите. Мы желаем вам хорошего настроения и классного вечера. Добро пожаловать. Спасибо. Thank you. خوش آمدن. خب خوش آمدن. گوو جوشی. اوکی. گوو جوشی. چی بگذارد؟ کار چه نرا بگو باین. او مالادیس. آسان. تو شکره؟ شکر نیست. Take more. بیشتر بگیر. اوکی؟ Yes, more. گرم. Already. زور. شیر ندادی. چی با؟ من خرسندم. با مزه. We wait 5 minutes. Myla, 5 minutes. Even while touching the nipple. Gab naza بگو. So I should raise the nipple. If you speak, it moves. بانوی پرهنر است با اشتراک ابیگیل. ابیگیل با یک خرسندی خاص به محفل آمد و یک ترانه زیبایی را با صدای زنده زمزمه کرد. همه در حیرت ماند. Our gorgeous Abigail, so your style, your beautiful smile, so beautiful. Make us happy, really. Welcome, Washington. Thank you. Dilafruz, I agree with you. یک جمله‌ای که با انگلیسی میدونم برای ابیگیل میگویم. I love you. دوست می‌دارم و برای سپردن جایزه این لحظه عزیزان دل من همسایه‌ام را دعوت میکنم، نه این و نه آن، همسایه جان من شهرت شاه رحمت الله. Welcome to Tajikistan. Thank you, Rahmat Kalam. Assalamu alaikum دوستان عزیز. سال نو می اومده میلادی مبارکتون باشد. برایتون بخت و سعادت روزگار رو تمنا میکنم. برای اینجا شما کجایید؟ نه کجای باشید نباشید سلامت باشید. تشکر زیاد برای این محفل، برای این پیشوازگیری، برای این محبت. نامی خانم عزیزی ما ابیگیل گنجینا بانو خوش آمدید یک بار دیگر. یک همون بحری طویل دوست داشته که دارم در وصلش میگویم. باز گویم سخن طرف حدیثه که یک ماهرخ سرقد اشوگر تازه بهار ز چمن، خوبی و آراسته پیراسته با حسن دلارای رعنای زیبای خون کرده بساطیل شدگان را. مبارکتون باشد. امیدوارم که سال 2025 باز بسیار ما شما رو در تلویزیون، در یوتیوب، در اینستاگرام، در دیگر جای ها میبینیم. خوش کی باشد. یک وقت جایزه رو میسپاریم.
ابیگل که خیلی دختر دیلیاب است به او دیپلم بانوی دیلیاب تقدیم شد. تشکر شورت. ریسه سخرو با ابیگل میدیم. گنجینا مرحمت. السلام علیکم دوستانی عزیز. I need translate. Okay, translator. Let me say in English. Okay, let me. I'm very honored to be here today. I'm very appreciative of Tajikistan as a country with good people, with a very good heart, very pure heart. Please translate. سلام علیکم. شرف است و ما خیلی شرف است که ما رو به اینجا به این محفل دعوت کردیم. من خیلی دوست می‌دارم مردم تاجیک رو، برای اون که مردم تاجیک خیلی مردم دلپسند و مردم باداب است. And I see all the beautiful ladies here, out of your time to be here. I appreciate Bakudin, I appreciate everybody here for even to be here to celebrate us all. I'm very honored. میناداری خش رو میرسونم سر اول با که خودم اکی بحریدین و بعد از اون میناداری خش رو به هر یک و یکی لیدی هایی که در اینجا نشستن و هر موی اونها میناداری خش رو میرسونم. خیلی خرسند هستم. I love you very much. I love Tajikistan. تاجیکستان با پیش دوست می‌دارم همه شما رو. Thank you very much. Well, Abigail, in the first place, I want to translate Mr. Shuhrat's sentences. Okay. Well, in the first place, he said that there was the kind of important song that was sung by him. He wants to look at you, and you have a beautiful view. You have a beautiful look. You have a beautiful attention. It's like something that the people have never seen before, but you have that as well. Alhamdulillah. That's great. Okay, Shuhrat, gapay shuma ro man tarjuma kardam. Thank you very much. That's great. All the best. That's great. تشکر دوستان عزیز. تشکر. You're most welcome. سپاس زیاد. برای ترجمانی ما یک خرسک بزنید. بانوی خوش چق و زنده دل فیروزه حافظه است. ما شروع میکنیم از شستن لباس. خود دریدن شما اگر نخون ها نشکنن تا آخر. نه نمیشکنن. گپوی ما نمیوخی. نه تغییره. این چیزی که با دست میکنی این مزه نمیتیه. با پیولا تاجیکا سمش میزنی. با فطری افغانی چقدر با لذت نشدگی است. رزا غوسه پوشوده زندگی مشکل شده. مخصوصا انا همین ذاتی بوسها رو میجوشن، شما دیدگین البته. پیش روین؟ انا میخوام. خب کم میگر کلانتر. آها با من امیدوار هستم که در این فیروزه حافظی باید ترانه نو زمزمه کرد. همه هنرمندان از جای برخواست در زیر سرودش رقصیدند. فیروزه سپاس. من یک سخن میگم دوامش رو شما بگید. فیروزه شعری دو چشمان سیاهی تو رو گفتنی بودم. من نگفتم که جینسش رو مایم کنی نرسی آمده. شعر دو چشمان سیاه تو را، قصه شیرین نگاه تو را، قد بلند و روح ماه تو را گرد تو میگردم و میخوانم. فیروزه تبریک. با فیروزه بانو واقعا جایزه میزیبد. فیروزه حفیظه و شورانگیز کل اینترنت، پر سر و صدا، پر آوازه و خیلی جالب. خیلی جالب و جذاب. این لوکاس نیز امروز جالب است، در راهرو سرخ با پیراهن سرخ با تبسم زیبا با دندانهای سفید. یک پیاله آب نیست. دوستان عزیز، جایزه را به فیروزه حفیظه و یکی از ستونهای پرقوت صنعت تئاتر و سینمای تاجیک، بانوی زیبا، همیشه با لب پرخنده، همیشه با دل پر از مهر و محبت، هنرمند مردمی تاجیکستان، بانوی گرامی قدر، ذوالخمار می سپارند. یک تشکر و افتخار بانوی هنرمند مردمی تاجیکستان.
ассалому алейкум дӯстон хоҳарон бародарон ҳамаатонро дӯст медорам ва дар ин дақиқаҳои хурсандовар фирӯзаҷон муборак мегӯям ба ҳамаи шумо соли милодии нав омадаи содаро ва бигзор дар хонадони ҳар як бо яки шумо доим хурсандӣ бошад файзу баракат бошад бигзор доим мамлакати мо анамхел тинчу ором бошад муборакатон бошад фирӯзаҷон орзуҷон дӯстон медорам аз ҳад зиёд бисёр дӯстон медорам муборактон бошад бозгаштҳо ба ватан дӯст медорам ман намекунам лекин ҳамон шакароби шумо кардагӣ хеле дар назарам болаззат буд мо аз он тарафи экар истода лаззати шакароби шумо хеле ҳис кардем бигзор дастои шумо ҳеҷ вақт дарда набинад зебогии шумо боз ҳам зеботар шавед дар соли омада истода бо овози зебое ки шумо доред ҳеҷ гоҳ хаста нашавад мо ҳама шуморо бисёр дӯст медорем муборактон бошад ҷонам муборактон бошад از آنه که همه میدانیم فیروزه خیلی دختر چقچقی است به همین خاطر دیپلم بانوی چقچقی به او پیشنهاد گردید. تشکر به شما نظافت جان زنده باشه حالا دقت به مانیتور گوجوشی میترسم چجانم نمیزنم نه کی رنگ سرخ گو نمیبینم میدونی با خدا میزنه ها نمیکنم نه صابونه گرنی زور برو مگه رفتیم مردم میگن گریه نکن میآیه کی آید و کی نمیشود گبایت خونده تو دل من نمیابی نیایی رحقتی هی برا او رحقتی خب فرهناز از روی نامیناسیای بانوی خانقب سرفراز می‌گردد. عجب نامه‌ای دارند این نامیناسی‌ها بانوی خانقب. از روی میشمیش‌ها خانه‌ای که به فرهناز تقدیم کردند. البته فرهناز اگر یکون فرح بک هم باشد محکم می‌قپد سر نمی‌دهد. خب اینا که برای گرفتن جایزه فرهناز روی صحنه پرودیوسر پرویز اشرف را دعوت میکنیم. درود و سلام به همه دوستان، به همه مهمانان، به همه استادان، به هنرمندای ناتکرار. فرهناز نتوانست در مراسم جایزه سپاری اشتراک کند چون که او در حقیقت خانه و زندگیش را سخت قپیده است. به همین خاطر با دیپلم بانوی خانقب سرفراز گردید. مبارک باشد. و فکر میکنم که یک برنامه خوبم برآمد و در اینستاگرام زیاده از 80 میلیون نفر همین نوار رو تماشا کردند. 80 میلیون نفر. بسیار سپاس به همه شما دوستان عزیز و نازنین و سال نو میلادی 2025 را با یکایک شما تهنیت و مبارکباد باد میگویم و آرزومند آن هستم که پیوسته در خاندان شما فیض و برکت ارزانی باشد و این وطن، این ملت همیشه آرام و آسوده عمر به سر برد. تشکر زیاد. بانوی خانقب. مرحبا. سلام ما را رسانید مبارک باشد.
امروز دیلافروز رو گلباران میکنند. قرصک با افتخار دیلافروز. پرویز جان سپاس. دوستان عزیز توجه میکنیم رولیک نوبتی از نصیبه. مرحمت. ایمان نمیکنم. ریال باقدم همارا در برنامه چی میگفتم که چی میترسی ناز میکنی گفته خیلی برای خیلی کشه نغمه نکرفته خیلی صاحبی گو و فایرد کن نه نمیکنم مرم تا رو تاوس که میترس خاله بیو بگی ساتی لکیم قپری کردم کی یک بار جستی ملخک دو بار سه بار این دفعه کانکره نمیزنه میدونیا نصیبه یکی از راویان موفق خیلی جوان بود وقتی که به تلویزیون آمد دخترک جوان اولین قدمهایش را با دستگیری دیلافروز برای صحنه هنر ماند در تلویزیون سخنوری را آموخت شاگردی با وفای دیلافروز واقعا نصیبه یک دختری با مهر پاک دل دوستی با وفا و شاگردی صادق است و من امروز به حد خرسندم که شاگردان من اینقدر موفق شدن سرم به آسمان رسید نصیبه اینجاست برایش خرسک میزنیم و یک شرط نصیبه جون خیلی خوش اومدید یک شرط دیگر داریم تو شعر نخونه جایزه رو نمیدیم اینجا دیگر شرط های اکه ارزو چی نمیکنن؟ دیگر شرط نمیگذاریم اینجا واقعا معلوم شد دوستی و اتفاقی و رفاقت ما دوستان بالا گرفت و استاد عزیز و ارجمند من اگر کمی زیادم باشد یک چند روز پیش من در رادیو صحبت کردم و حتما که نام اکای آرزو و استاد عزیز و ارجمندم دیلافروز بانو ستار و بودند و حتی من نمیدونستم اولا که وقتی ستوریس یکی از نفران شما را دیدم شوکه شدم و بسیار شاد شدم که شما را روی صحنه دیدم واقعا شما ارزنده اید همیشه مادری من وقتی مرا در تلویزیون در آینه نیلگون یا در روی صحنه میبیند میگد بچم خفه نشه که دیلافروز دیگر بود واقعا تو دیگری تو جگری دیلافروز ستاری همیشه استاد و عزیز و ارجمندی ما بود دیگر است و همیشه جگر است برای ما همیشه شاگردان ولی جهانی سپاس میگم برای بحردین صبور که ما را ارزنده بانوی پرهنر شدن را نموده است و جهان سپاس برای شما عزیزان اگر شما نمی بودید ما هیچ بودیم واقعا هم شما هستید ما در کنار شما روی صحنه برآمد میکنیم شما مخلصان هستید که ما هستیم این جایزه من است جایزه شما است که شما دستگیری کردید جهانی سپاس خیلی شاد میشوم وقتی که شاگردانمون رو روی صحنه میبینیم افتخار میکنیم سر بلندمون باز بالاتر میشود نصیبه و زمره نصیبه دیگر جوانانی که حالا خود را یافتند مستقل شدند با قول پرانچک شده در هوای هنر پرواز میکنند واقعا شاگردانی من و دیلافروز هستند فخر میکنیم حالا باشد یک شعر 4 مصرع اقلا 4 مصرع نه 2 مصرع میخوانم زیاد نمیخوانم زیرا که اینجا هم دیدم که سراسیمه است فقط میگم که زندگی رنگ برنگ است فریبش نخوری گرچه بسیار قشنگ است فریبش نخوری برای چه گفتم این مصرع ها را زندگی واقعا رنگ و برنگ است پست و بلند است و چون در آخری سال 2024 قرار داریم علاقه جامدان خیش را سال 2024 جمع میکند اگر آرزوهای ما و شما عملی شد یا نشد رو افتاده نمیشویم جامدان خود را برای سفر نوبتی جمع میکنیم و آرزوهایی که در سال 2024 در رنگ و برنگی زندگی در پستی و بلندی زندگی یعنی عملی نشد حتما که کوشش میکنیم و با گفتی بچه طوری که اصطلاح کرده میگن خر کرده آرزوهای خیش را عملی میکنیم
قرصک میزنیم بله باشد خدا کند که آرزوی همه ما و شما آرزوهای نیکی ما و شما کسی که آرزوی نیک دارد بگذار که آرزوهای نکویش عملی گردد بله و اکنون تصمیم گرفتم که این جایزه را با نصیبه زیبا دیلافروز سپارم. قرصک براو سپاس نصیبه تشکر نصیبه رستمزاده با دیپلم بانوی نازک ادا سرفراز گردانیده شد. مبارک باشد. باعث افتخار است که به من مخصوصا دلفروز ستار و این جایزه را دادن. من گفتن که گل نته که همه به من گل داد من گل نمیدم. من دل خود را جان خود را برای چنین استاد دریغ نمیدارم جان خود را میدیم. شما سلامت و سربلند و همیشه تنسیت و در کنار ما باشد برای ما بسنده است. سال نو میلادی به همه شما عزیزان دل و دیده مبارک باشه. حالا باشه توجه به اکران. Подожди, так, подожди, Бахридин, это скоро, то есть руль. Руль. Подожди, а скорость где? Скорость надо, скорость пока надо там чуканы, Ему, наверное, тяжело. Хай возьми, там хера вазом, да? 65 килограмм. Мамочка, стой, Бахридин! Так, Анна, این طرف کوتاه نیست уже. میتونیم که خرسوار شده روید، да? Кутал чего? Кутал, хурджин, что за слова новые в моем лексиконе? Это что, для чего это? Столько мне в руки. Подождите, не все сразу. Куда? Ира, пока начала старта, Ира. واقعا برنامه خیلی جالب بود و بخصوص تاجیکان مقیم امریکا خیلی زیاد پیام ها نوشتند که مخلص پروین بانو هستند و این برنامه خیلی خیلی پسندشان آمد. بله در ذخیره لغوی پروین بانو چند کلمه تاجیکی اضافه شد از قبیل کوتال، خورجین و غیره و پروین هنرمند شایسته تاجیکستان است. حرفه‌ای به تکرار با سبک و استایل خودش عزیز دل همگان هرچند امروز جان من солнце аплодируем молодой человек представитель семейства Шукрулаевых сын Парвины Шукрулаевой аплодируем дорогие друзья и вручает этот замечательный приз, эту награду народная артистка Республики Таджикистан Мехрангез Хасанзода. Аплодируем, дорогие друзья. Всем привет, дорогие друзья! С вами я, Шукрулаев Табриз. Рад вас всех видеть на этой церемонии, на этом мероприятии. Хочу вам сказать большое спасибо Акай Бахридину и Акай Салахидину за награду. Сегодня я прямо здесь и сейчас приехал сюда ради своей мамы, чтобы забрать награду. Поэтому я хочу вам сказать, я горжусь своей мамой Парвиной Шукрулаевой. Цените своих матерей, любите их. Поздравляю вас всех с наступающим Новым годом! Браво! Очень смело! Очень смело! Аплодируйте, дорогие друзья, замечательному Табризу. Табриз, ты просто супер! И вот, Марамат Малим Азиз. Рада тебя видеть. Ассаламу алейкум. Якумашки ташаккури зиёд ба ҳамаи онҳое ки ин базмро барои мо ташкил карданд. Хусусан барои ман ин бисёр рӯзи хурсандӣ буд. Табризҷон, я твою маму знаю, когда она вот такусенькая была. Она танцевала. Тогда мой сын тоже был маленький. И когда мы смотрели, как они танцуют,
Я говорю, кто тебе больше всех нравится? Он показал на Парвину. Она росла на наших глазах, стала петь. Талантливая девочка. И даже талантливая мама, раз у нее такой сыночек. Как ты сказал, надо беречь мам. Береги маму. Поздравь ее от меня. И я очень рада, что у нее такой сын. Поздравляю тебя, сына. Как зовут вашего сына? Ой, он взрослый, его Фирдавс звать. Я хочу сказать большое спасибо Акай Фирдаусу. Передавайте ему от меня и от всей нашей семьи привет. Обязательно передайте. Любим его. Спасибо большое. Замечательно. Теперь самый эмоциональный и самый яркий момент. Вручаем награду. پروینه شکرولویeva در برنامه خیلی اشتراکی صمیمی داشت و همین خاطر با دیپلم بانوی صمیمی سرفراز گردانیده شد. مبارک باشد. Поздравляем, Табриз. Маме привет от всех нас. Береги ее. تشکر زیاد. سلامت باشید. شکر باش ما هم شفای کامل میخواهم. تشکر معلمه جان. کسل نشوید. قربان شما میشم. زکیه آمادگی خیلی جدی دیده بود اما باز هم دیر کرد. از سبب تنبیه ماشین ها در وقت انجام ساعت کاری به راهروی سرخ نرسید. چند عکس گرفت و در صحنه ترانه خطوبه را خیلی جذاب اجرا کرد. چوب انداز بچه اسپی سمندت سره. کلیم به دست پای خودش اومد. چی میگی؟ قرار میسته؟ شم Üstüngüşe ne düşün? Fatih kavsak mı ya hala? Tamam. Muhbar ku? Jondor pondor dura. Ey düşme buraya Ece. Просто az maşkam güçne hay. Tamam. Yaktı. Pançta işte. Ne kadın? خاکستر کوچه‌ات شدم بادم کنه. Tamam نباشم و حال قلنگ دورم بد. آفرین در عکس هنرمندان تئاتر پدیده زکیه بانو مبارک شود. عجب زیبا. خوب بیایید نزدیکتر به این طرف. زکیه بانو در کارهای خانه خیلی زیبنده بودن. کرته تاجیکی اشوا و ناز و کرشمه تاجیکی خوب در زندگی تاجیکی خیلی زیبنده است. واقعا با زکیه میزیبد پیراهن تاجیکی، زندگی تاجیکی، رفتار تاجیکی، ولی صورتهای تاجیکی رو نیز خیلی زیبا میخواد. تاجیکی میرود ناگهان هندی میشود. بله من میدونم که ترانه‌های هندی ما رو دیوانه میکنن، مفتون میشویم، عاشق میشویم و تا اون درجه ترانه‌های هندی به ما تاثیر میرسند که کنترل رو گم میکنیم. میجگانه اینجا رفتن پارتنری اساسی میجگانه قدم قربان نیست. بله خیلی فکر کردم که کی باید بعد این سرود جایزه رو به زکیه بانو بسپارد. میتخون چکربار که امیتاف بچن همه ملینی زینت آمان کی
ولی خوب فکر کردم از بین این هنرمندانی که نامبر کردم بهترینش رو انتخاب کردم. نیک قدم، شاه نظر. هر عنوانی که دارنده همان عنوان ها بیایید قربان شما می شوم و جایزه زیبا را و زکیه بانوی زیبا بسپارید. تشکر زیبا، تشکر زیبا، تشکر زیبا. زکیه رو دیدم، گپم رو گم کردم. شوخی بود. خیریت گپتون رو گم کردید. بعضی ها کارهایی کردند که پیش از همه تشکر میگویم با بحرالدین جان و من در 100% باوری دارم که در این فکر و عقیده آرزو هم با بحرالدین جان بودن. میدونید شما امروز تحفه بهترین را برای نه اینکه ما هنرمندانی که اینجا حضور داریم و شاید کمی دیرتر این را تمامی تاجیکستان میبیند این برنامه را، تمامی تاجیکان دنیا میبینند. بسیار هم یک تحفه خوب کرده واقعا. خیلی هم شو برنامه خیلی هم زیبا. یک چی گفتنی هم بگذار کمک دراز شود. یک چند روز پیش، شاید 2 روز پیش باشد، در فیسبوک برنامه بحرالدین که می رود، کسی با گفت روسو پدلیتسا می کند و اونجا یک بحثی شد. یک نفر شد که با من لیچکش با خیلی بحث کردیم و آخرت با فکر من، عقیده من وای شد. گفت یک نفر شاید که شناسش شرط نیست که نامش رو بیاد، گفت این چی گپ است؟ گفت جامعه پیش می رود، دولت های مترقی چی تکنیکا پیش می رود، ولی ما رکلامه تپک و هیزم بیاری و نانپزی و گوجوشی و این چیزا را مثلا نشان میتیم. عیب است. بعد من یک جمله در فیسبوک نوشتم، بعد گفتم که شاید این بحث دور و دراز میره، بعد برو اومدم در لیچکش نوشتم، گفتم برادر ها جامعه پیش می رود، تکنیکا پیش می رود، انسان ها فکرشان امروز اینتلکت سنگی است، یعنی آدم به قریبی شاید که در کار نباشد، به جای انسان ها تکنیکا کار میکند. ولی گفتم عزیزی دل، اون چیزی که هست، مثلا من یک تپکی زده مادرم را به یک گام نمیدونم ساختن رکیتی نمیدونم چی و این درون هایی که میسازن و این دیگر تکنیکا برابر نمیکنم. من بوی آخیل دهام را به یک گام نمیدونم قیمت ترین دخی فرانسوی برابر نمیکنم. بعد گفتم خیلی گفتم شاید برای این اصل داشتن در کار. من این چیزها گم شده ایستادن. این هنرها، این هنر است، این بایگری ما هست. توسط همین ها ما را میشناسند. این زیبا است، واقعا هم زیبا است. او خیلی شاید که او کمک از این چیزها دور هست. خیلی بحث بود. به همین خاطر واقعا من اینجا زیبا صنم ها رو دیدیم که میتوانند نمیتوانند این کاری دیگر است، ولی خودی پیشنهاد کردن چنین یک برنامه جالب از طرف بحرالدین جان به‌بها است واقعا. تشکر زیاد. زکیه جان ببخشید که من کمک دراز کشیدم. همینجا حاضر من خیلی هم مخلصی سرودهای هندی هستم، دوستانم میدونن و لکه وقتی که اینجا خواندم اپی مهرانگیز و اینا گفتن که امین به فکرم تو جایزه میسپاری، برای که من همه جا وقتی که سرود موسیقی میشنوم یا رقص میکنم یا یک کلیک میکنم تقلید. از این خاطر تبریک میکنم خواهر جان، واقعا هم زیبا هستید. واقعا هم اون سرودهایی که از زینت من خوندی، از خیم عملی نخوندی، در پیش بای شما هیچ چیز هم زیباتری از اونها، خوشروتری با این آواز زیبا. مبارک هم باشد این جایزه زیبا. فکر میکنم که بعد گرفتن چنین جایزه باز ما را با سرودهای نوتان شیفته میکنید. طوری که راویان مراسم گفتند،
دیپلم بانوی خانزیب نصیب زکیه گردید. مبارک باشد. مبارک باشد. نه بگیرید. چقدر یک رولون متریال شما با کرته و پاجاما میشد؟ من سیانکا که دیگه نبوده. من آمدیم. اورا ماما بس. ای 5 تپک 50 سومون. ای کاکام اینا اگجاش دادم و اگجاش بروما دیدی؟ اینا اگه پروفیشنال این ای وای پریچاسکا ها ویراس شد اگه شرطی ماما من خانم میبیام گفتگی. این برنامه یکی از جالبترین برنامه ها با اشتراک گلبهار می شود. براو. بانوی زبان زیبی شهر خوجند تناس اشوگر گلبهار غفارова سخت افسوس که آمدن نتوانستند. سلام و درود از شهر باستانی خوجند به دوشنبه. عزیزان دل به نهایت همه شما رو دوست می‌دارم. من فهمیدم که امروز جایزه سپاری بانوی پرهنر هست و من می‌خواستم راستیگه البته به نزد شمایان روم در نزد شمایان باشم لیکن بریدین جان عذر سمالات پیریگروز گفته نگرفتاست تاکسیستا پیریوال محکم گفتاست چیکار کنم ورتالات نیست کشتی نیست لیکن من میخواستم به نزد شمایان روم و همراه انامین جایزه سپاری بانوی پرهنر را بهترین کرده یک جای گذرانیم. من بسیار خوشحالم که با شمایان همکاری کردم کار کردم و مخلصانی زیاد پیدا کردم. تشکر زیاد به همه شمایان. همیشه آباد و سربلند باشید. سال نوی آمده ایستاده به همه شمایان مبارک باشد. اکتریسا پسندیده همه ما اگر این لحظه ها بچه ها ثبت میکنند و گلبهار این نوا رو تماشا میکند پس برایش میگویم دوستت میداریم گلبهار رفیقی عزیز دوست مهربان جایزه مبارک شود و با اصطلاح خوجندی ها این راه دراز و آواره شده این وزنتون که نبید ما خودمو بوده میتیم چخ زده گلبهار غفارova وزنین ترین اشتراکچی ما از اونه که 135 کیلو رو همه روزه برداشته گشتن این خیلی مهنت و زحمت زیاد رو طلب میکند. گروه ایجادی ما تصمیم گرفتن که گلبهار رو با دیپلم بانوی زحمتکش قدردانی نمایند. مبارک باشد. بله بانوی بسیار زیبا و قشنگ یولیا یکی از اشتراکچیان بسیار فعالی برنامه یونیورسال леди رو استقبال میگیریم. В каком красивом черном платье Юлия сегодня пожаловала на наше рождение Universal Lady. بله برنامه ما تهیه کرده ما با یولیا خب بسیار از جانب مردم خوب شما بخیر شما چی خیل ما تشکر ما در برنامه بانوی پرهنر کوشش کردیم که بیشتر با زبان تاجیکی حرف بزنیم و امروز نیز مراسم جایزه سپاری است. هواداران یولیا خیلی زیاد هستند و حتی از قشلاق‌های دوردست بسیاری بچه‌ها خواستن که با یولیا اوسقالی بیاین خواستگاری بیاین و بگیرندش. حالا باشه توجه با اکران. نوابسته از آنه که یولیا دختری روس است. دیلم تپاپ زدیشته. اوه مخریجی. با مثل من اون تو پای. Покажем победе, Раджун. اگر شوی من مثلا روسیه را و ضربت کنی پلورا کار کنی را و اگر
من در خونه خودم میتونم سازش کنم. من یه شکرای با مزه برای بچهای تاجیکستان تیار میکنم. Так что نگاه کنین بعد بزنین. Пойдем на прогулку. Ой, только не беги! چی به حیران؟ در دومو جانم صدقه اگر مرا قشلوق بیاره. چه خالیز لیخکا؟ البودر چی دیگه داریم مخی؟ Еще топак? شدن آسان بوده اینه که. А вот спускай только сложно. аҳсан хуб орзу пай бурди яке юля дигари таня ҳамагӣ оҳиста оҳиста мегараванд ба фарҳанги миллии тоҷик боиси ифтихор аст ҳамин тавр не бале духтарҳои славянӣ рӯ меоранд ба фарҳанги мо ба фарҳанги тоҷиконаи мо ин боиси ифтихори мо аст албатта ҳоло бо кафкобиҳои шумо юлияро даъват мекунем лекин қадди юлия ба фикрам ки 190 аст таваҷҷӯҳ кунед бачаҳои қадпаст касе ки қадаш то 180 аст дур гурезед юлия ва алейкум барсалом хуш омадед хеле барои споридани ҷоиза барои саҳна директори шабакаи пуртамошобинтарин дар сегменти тоҷикии YouTube муаллифи лоиҳаи Universal Lady Баҳриддини Сабурро даъват мекунем. Добрый вечер всем. С наступающим Новым годом. Я очень рада, Бахриддин. Это было, конечно, давно. Это были 2019, да, если я не ошибаюсь. Я даже не ожидала, что сейчас у нас будет такое прекрасное мероприятие. Благодарю за приглашение. Благодарю за твою идею. Идея была идеальная, как я и сказала, что я это запомню на всю жизнь. Ҷоиза муборак. یولیا یک دختری خیلی صمیمی و مهنتی با اشتراک فعالش در برنامه آمد و اشتراک کرد و صاحب دیپلم بانوی مهنتی گردید. با خدا نمیتونم همین هنر نداشتم باریدین خاله التماس بیا یاردمم که به خدا عصبی شدم ایرینکو دا گاب نیست خستی دوا آچه نمیتونم به خدا نمیتونم بس خدای من نمیشود ای شیرش برآمد به خدا شیرش برآمد از من به تپیت میرسم بس برگشتم و جگاری به دستش دادم ای دستم اوپا یادش خیلی وزن داشته وزن خسرو داشته 5 کیلو میوه پریمیرنا مهرنگار با لباس سرخ زیبای تاجیکی آمد و ترانه انار رو خیلی قشنگ اجرا کرد و جایزه گرفت. چه جایزه؟ تا آخر ببینید. جان من احسان جانم برکت باشد جان من است خوب مهرنگار فرزندی حقیقی صحنه است دخترها از جلوتر بیاید دخترها از کودکی روی صحنه بود و در روی صحنه به کمال رسید در روی صحنه به کمال رسید و در همه کار رسیدگی میکند رسیدگی میکند در صحنه در سفرها در آموزش علم و دانش سایقل دادن IQ زبان شناسی موفق است دستش میرسد رسیدگی میکند و حتی وقتهای آخر فهمیدم که بیزنس وومن هم شده است
расидагӣ мекунад, вале ҳамин як ваҷаб мато намерасад ки имрӯз расид орзу. Мебинед расид, мато расид. давомашро фаҳмидед чӣ гуфтанӣ будам? мато расид имрӯз, лекин як чизи дигар нарасид. Як попӯшӣ ҳалол набуд ки ҳамин иринкаи момаи зинатгула пӯшида омадааст. Ман ёро ай бозори меҳргон харидам, аз ягон зинатгула напӯшидам акай орзу. Рости гап бугум дар аму барномае ки ма ба ҳами иринка ва ҳами кирта барномара бурдем ва дидам ки дар комментҳо мардум бисёр хушшон омада аз ҳами образи ма ва гуфтам ки биё ин дафъа дар роҳрави сурх ма аз он пироҳанои ҳолливудӣ, аз он ҳайҳойсои бисёр баланд напӯшам, набиёяму тоза тоҷикона биёям. Ба ҳамин хотир фикр кунам ки хуб баромад, не? Иринка, кокилак, намол, духтари тоза кулоби тоҷикӣ. аҷоиб, кокулҳояш зебанда, либосаш зебанда. ҷавоҳирото май тоҷи кристалл. Вау! акун хато мешавад агар мо намояндагони тоҷи кристаллро бар рӯи саҳна даъват накунем барои супурдани ҷоиза. Бо камоли эҳтиром роҳбари тоҷи кристалл, бунёдгузори ин бренди миллӣ Умедҷон Абдураҳмоновро бо эҳтиром даъват мекунем. як қарсак ба ифтихорашон. ташаккури зиёд. бисёр як чорабинии зебо. суханро дар бораи меҳрнигор. ҳамин барномаро ман тамошо кардам. дар ҳақиқат арзандаи Universal Lady ҳам меҳрнигор аст. барои чӣ? чунки дар ҳамин моҳ ман дар 3 чорабинӣ будам. дар 3 чорабинӣ чанд намуд образ дошт. дирӯз дар чорабинии ҳамсадо Music Awards либосҳоро медидед, мегуфтед ки ин духтарак амрикоӣ аст. рост аз амрико омадааст. боз чорабини дигар либоси ҳиндигӣ дошт. суруди ҳиндигӣ хондагӣ буд. ва имрӯз вақте мебинем духтари деҳотии тоҷик. Universal Lady гуфтам ку. барои ҳамин ман бо як камоли эҳтиром ба меҳрнигор ин ҷоизаро месупорам. ва аз ҳама муҳим симои расмии ширкати тоҷи кристалл ҳоло меҳрнигор аст. қарсакҳои шумо. браво. муборак бошад. меҳрнигор ки воқеан як духтари хеле муборизу меҳнатӣ аст, ба ҳамин хотир бо дипломи бонӯи мубориз сарфароз гардонида шуд. ташаккури зиёд. ман мехоҳам ҳамин гулдастаро ба апаҷони азизам тӯҳфа кунам. хуш омадед ба тоҷикистони азизамон, ба ватани нозанинамон. ман медонам ки дар ғарибӣ бисёр душвор аст. ман ҳам дар амрико як 7моҳӣ 6моҳӣ зиёд меистодам ва ман бисёр шод шудам ки шумо ба тоҷикистони азизамон омадед. шумо устодед, шумо легенда ҳастед ва бовар кунед як зебу зинати дигар бахшид саҳна бо ҳузури шумо. хуш омадед. ва вақти шумо набудед дар тоҷикистон, акои орзу ҳамеша шуморо ёд мекард, зебогии шуморо, миҷаҳои дарози шуморо ёдам ҳаст. барои ҳамин бисёр аз дидоратон шод ҳастем. шумо як зани қавӣ ҳастед, ҳеҷ гоҳ мариз нашавед, ҳамеша бидурахшед, зебо бошед, муваффақ бошед ва саҳнаи тоҷикро ҳамеша зебу зинат бибахшед. хуш омадед. акои орзуҷон, шуморо дӯст медорам ва чун ҳар вақта дар суханронӣ беҳамто ҳастед, саҳнаро зебу зинати дигар мебахшед. шумо беҳтаринед. як кафкуби баҳри акои орзуҷон ки маҳфили моро ин қадар зебову рангин карданд. ба акои Баҳриддин ташаккури зиёд барои ин барномаи бисёр ҳам ҷолибу зебо. апаи ҳаётои муминова хуш омадед. устоди нозанин бозгашт ба саҳна муборак бошад. шумо зеби саҳна ҳастед. ҳамеша бо таронаҳои дилнишинатон моро шод бигардонед. ташаккур. дӯстатон дорам. ҷони ман. сипос. ин ҳам як ҷоиза аст аз тарафи ман. ҷони ман. I love you. лекин too. Абигела I love you гуфтен jealous шидам. ба хилим бурд акай орзу. барои ки шумо фақат мара ин гапа мегуфтен. Узр. Окей. мо таваҷҷӯҳ мекунем ба экран. дӯстони азиз, ҳамин силу зардоб шудагӣ будам, аз дасти ҳама одам дур рафтам. Москва.
این نمه برات یکم دختر ازون که ندیدم چه قیواز بینه والدی آرزو میکردم که کلان شوم از اما اشت برآمده روم از ام سری تپک گو میداند کیه زدنه دعا کنید که پدرم نبینه این احوالا برنامه را نه خیرو پرو استه نه در پرو نمیسته همینجا بیا ده امی کار رسوا نکنید من همتون در استریچ رفتم اسب بیگانه در شیشتم مریم مدل تاجیک است دختری تاجیک است که در رشته مود روی پودیوم خیلی موفق شد در فرانسه فدراسیون روسیه قدش ما چین کردیم سانتیمتر بله سانتیمتر رو گرفته چین کردیم قد مریم 1.84 بود بله 1.84 این خیلی بلند است برای زن و چون توفلی پاشنه بلند می پوشد 1.92 می شود با قد 1.92 تصور کنید که ما چقدر داریم در پیش مریم مریم خیلی زیبا است آمده نتوانست سفر داشت ولی ما سلام میگوییم با مریم سپاس میگوییم با مریم این نوارها رو حتما میبیند بله مبارک باشد و جایزه رو پیش خود نگاه میداریم و با دست دادن امکان حتما به دستشان میرسانیم از بس که مریم خیلی دختری مسئولیت شناس است آمده نتوانست ولی کارش رو کرد یک کیک خیلی زیبا فرمایش داد و اون کیک رو گفت که از نام من برید به مهمانان مجلسی خیلی زیبا و خاطرمان تقدیم کنید مریم یک روز پیش از برنامه بلیط خریداری کرد و خواست بیاید اما افسوس که او را در فرودگاه از ریس گردانیدند او خیلی غمگین شد مریم برای اشتراک فعالانه‌اش در برنامه و قد و قامت زیبایش با دیپلم بانوی خوشخرام سرفراز گردانیده شد مبارک باشد بار دیگر خوش آمدین امروز در برگزار گردیدن این مراسم جایزه سپاری ما را دستگیری کردند شرکت وطنی نورابیس که سپاسنامه داده می شود به نماینده شرکت وطنی نورابیس هستن اینجا یگو نماینده شان اگر باشند با کمال احترام خوب باشند بله هستن قرصک میزنیم دوستان یک هفته سرپرست کل در چهاربینی امروزه ما تشکر با شما تشکر برای دستگیری هایتان تشکر نورابیس همیشه موفق همیشه افتخاری ما برندی وطنی تشکر زیاد و همچنین شریکان لایحه چایخانه سیاه که با نان و نمک بسیار لذیذ و خدمت رسانی سطح عالی امروز در فرشت خدمت کردند نماینده چایخانه سیاه سپاسنامه به شما مرحمت نمایندگان چایخانه سیاه شما رو دعوت میکنیم مرحمت خب اصلا اینجا که نه خب حتما میرسانیم بله میرسانیم و یک سپاسنامه مخصوص به یک بانوی قشنگ به مرکز کسمتولوژی اثر به صنم خان عزیز و که از شهر خوجند باستانی آمدند مخصوص برای شرکت ورزیدن در این مراسم جایزه سپاری صنم خان با کمال احترام مرحمت خب صنم جان مبارکتان باشد تشکر برای دستگیری هایتان امیدوار هستم که در برنامه های آینده در فصل بهار نازنین یکی از چهره های دیگری ما در برنامه اشتراک میکنند خوش آمدن تشکر زیاد سلام علیکم دوستان رفیقان مهمانان عزیز به هر یکی شما جایزه مبارک شود اولا دوم بهریدین یک کار راستی
و قله بلند رساندن این خیلی مشکل است. در کار و فعالیت‌های آینده‌تان پیشروی‌های پی در پی را خواهانم. همه وقت همین خیر سربلند، موفق، خانواد نیکنام باشید. تشکر زیاد برای خدمت کردن و آمدن. خب سپاسنامه نوبتی به شرکت بیتا چای، یکی از شریکان همیشگی لایحه یونیورسال لید. اگر همینجا باشن نمایندگانشان مرحمت میرسانیم. بیتا چای به شما سپاس میگوییم. بله تشکر میگیم به شما. و اکنون سپاسنامه نوبتی به سلام‌الدین باقیوف برای همکاری و سهمگذاری در تهیه برنامه‌های شبکه پیش صف. دوست و برادر من سلام‌الدین باقیوف، صاحبکار، هنرپرور، رفیق بهترین صلاح‌الدین، مبارک شود. سپاسنامه بر رجب‌علی محمودوف برای همکاری و سهمگذاری در ثبت برنامه‌های شبکه پیش صف. بهترین نواربردار، بهترین دادر، مبارک شود. تشکر زیاد. و اینک با تنتنه تحت موسیقی ما کیک رو به روی صحنه میاریم. مرحمت. از نام مریم این شیرینی به همه شما دوستان عزیز. وزنین بوده؟ بله، همون ابرو و ریتینگ مریم هم وزنین است. بله، از نام مریم به همه دوستان کی کیک رو ببرد بگوید به من. اپای میرنگیز همه راضی است؟ بله. دو بانوی زیبا، دو بانوی خوش سلیقه، قرصک ها رفتیم. یونیورسال لیدی، لایحه پرتماشابین ترین در سگمنت تاجیکی یوتیوب. مراسم جایزه سپاری یونیورسال لیدی در آخر سال 2024 به انجام رسید و در اول سال 2025 پیشنهاد شما گردید. البته برنامه‌های جدید بانوی پرهنر را در سال 2025 با چهره‌های بسیار زیبنده و ارزنده انتظار باشد.